بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قۇرئان ئۆگىنىش كۇرسىغا قەدەم تەشرىپ قىلغانلىقىڭىزدىن ئاللاھ رازى بولسۇن. بىزمۇ ھەم مەمنۇن بولدۇق. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئەمەللىرىمىزنى سالىھ ئەمەللەر قاتارىدا قوبۇل قىلغاي. بۇ دەرسلىكىمىز بىرىنچى دەرس، قۇرئاننى چۈشىنىشنىڭ ئاددىي ئۇسۇلى، بىرىنچى باب ناماز ۋە بۇنىڭدىن كېيىن ئۆتۈلىدىغان 20 سائەتلىك كۇرسنىڭ ئاساسىي مەزمۇنىنى مۇقەددىمە چۈشەندۈرۈلۈشى بولىدۇ. ئالدى بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە قۇرئاننى چۈشىنىشنىڭ ئاددىي ئۇسۇلى پروگراممىسىنى ئۆگىنىپ، ئۆگىتىشكە پۇرسەت بەرگەنلىكىگە ھەمدە ئېيتىمىز. بۇ پروگرامما قۇرئاننى چۈشىنىش ئاكادېمىيەسىنىڭ قۇرغۇچىسى ۋە مۇدىرى دوكتور ئابدۇلئەزىز ئابدۇلرەھىمنىڭكى قوللىشى ۋە رۇخسەت بېرىشى بىلەن كەڭ ئاممىغا تەرجىمە قىلىنىپ تارقىتىلدى. رەببىم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن بۇ ئەمگىكىمىزنى قىلىش جەريانىدىكى كەمچىلىك، نۇقسانلىقلارنى كەچۈرۈۋېتىپ، مۇشۇ ئەمگىكىمىزنى قوللىغۇچى، قاتناشقۇچى، تارقاتقۇچىلارغا تولۇق ئەجىر-ئەزىم بېرىشىنى تىلەيمىز. بۇ بىرىنچى دەرسلىكتىن بىز ئىنشائاللاھ شۇلارنى ئۆگىنىمىز. يەنى قۇرئاننى تونۇشتۇرۇش، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىمدىن باشلاش، گىرامماتىكا قىسمىدا ھۇۋە، ھۇم، ئەنتە، ئەنتۇم، ئەنە، نەھنۇ قاتارلىقلارنى ئۆگىنىمىز ئىنشائاللاھ. ئۆگىنىش يېتەكچىسىدە بۇ دەرستە بىز قۇرئانى كەرىمدە تەخمىنەن 4777 قېتىم تەكرارلىنىپ كېلىدىغان 11 يېڭى خام سۆزنى ئۆگىنىۋالىمىز ئىنشائاللاھ. ئەلھەمدۇلىللاھ، بارچە ھەمدۇ سانا ئاللاھقا خاستۇر. بىز بۇ دەرسنى تاماملىغاندا، قۇرئاندا تەخمىنەن 7250 قېتىم ئۇچرايدىغان 13 خام سۆزنى ئۆگىنىۋالىمىز ئىنشائاللاھ. قۇرئانى كەرىمدە 4500 سۆز تەخمىنەن 78 مىڭ قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە مۇشۇ 78 مىڭ تەكرارلىنىپ كېلىدىغان 4500 خام سۆزنى پات پۇرسەت ئىچىدە ئىخلاسمەنلىك بىلەن ئۆگىنىۋېلىشىمىزغا ياردەم قىلغاي. ئالدى بىلەن، جازاكۇمۇللاھۇ خەيرەن. بۇ ئەمگىكىمىزنى تارقىتىشقا ياردەم بەرگەنلەرگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ كاتتا ياخشى مۇكاپاتلارنى ئاتا قىلغاي. مۇبارەك بولسۇن. يەنى قۇرئاننى، ئاللاھنىڭ كىتابىنى ئۆگىنىشكە باشلىغانلىقىڭىزغا مۇبارەك بولسۇن. شۇنى تەكىتلەپ ئۆتۈشكە توغرا كېلىدۇكى، مېنىڭكى بۇ يەردىكى سەۋىيەم، مەن ئالىملاردىن، ئۇستازلاردىن ئۆگەندىم. بۇ يەردىكى مەن مۇشۇ سەۋىيەم بىلەن نورمال ئاۋام خەلققە، يەنى باشقىلارغا ئۆگىتىمەن. ئەمدى بۇ دەرسلىكىمىزدە قوللىنىدىغان ئۇسلۇبلار، بۇ دەرسلىك تۆۋەندىكى كىتابلارنى كۆزدىن كەچۈرۈش ئارقىلىق قولغا كەلتۈرۈلگەن زامانىۋى ئۇسۇللارنى ئاساس قىلغان. يەنى ھىندىستان، پاكىستان، بېنگال، ھىندونېزىيە، ئەنگلىيە ۋە ئامېرىكىدا نەشر قىلىنغان ئەرەب تىلى گىرامماتىكىسى، قۇرئاندىكى سۆزلەرنىڭ ئىستاتىستىكىسى، ئوقۇتۇش ئەندىزىسى، ئىككىنچى تىلنى ئۆگىنىش قورالى، يەنى چەت ئەللىكلەرگە ئىنگلىز تىلى ئۆگىتىشتىكى ئەڭ يېڭى ئۇسلۇب، سۆزلۈك كۆپەيتىش ۋە ھاكازالار. مېڭە، تەپەككۇر، ئۈنۈملۈك ياشاش ۋە نېرۋا تىل سىستېمىسى قاتارلىق ئۇسلۇبلارنى قوللانغان. بۇ دەرسلىكنىڭ نىشانلىرى، يەنى 20 سائەتلىك دەرسلىكنىڭ نىشانى، بىرىنچىسى، بىئىزنىللا، سىزنى قۇرئاننى چۈشىنىشنىڭ ئاسان ئىكەنلىكىگە قايىل قىلىش. ئۇنداقتا قۇرئاننى چۈشىنىش بىزدىن نېمىلەرنى تەلەپ قىلىدۇ؟ دۇنيادىكى بېسىلغان قۇرئاننىڭ ئەڭ كۆپ ئۇچرايدىغان باسما نۇسخىلىرىغا قارىساق، قۇرئاننىڭ ئەڭ كۆپ ئۇچرايدىغان باسما نۇسخىلىرىدا مۇسھەپنىڭ بەت سانى تەخمىنەن قانچە بەت بولىدۇ؟ دەپ باقايلى. 600. ماشائاللا. ھەر بەتتىكى قۇر سانىچۇ؟ 15. ھەر بىر قۇردىكى ئوتتۇرىچە سۆز سانى تەخمىنەن توققۇز. ھەر بىر بەتتىكى ئومۇمىي سۆز سانى تەخمىنەن 130، يەنى 15نى توققۇزغا كۆپەيتسەك، 135، تەخمىنەنلەشتۈرسەك، 130. ئەمدى قۇرئاندىكى ئومۇمىي سۆز سانى 130 سۆزنى 600 بەتكە كۆپەيتسەك، بۇ تەخمىنەن 78 مىڭ، يەنى 80 مىڭدىن تۆۋەن چىقىدۇ. ئەللىم، يەنى ئۆگىتىڭ. نېمىنى ئۆگىتىمىز؟ مۇشۇ يەردىكى 600، 15، توققۇز، 130، 78 مىڭ قاتارلىق مۇشۇ سانلار قۇرئاندا چىققان. ئەللىم، مۇشۇنى ئۆگىتىڭ. ئەللىم، مۇشۇنى ئۆگىتىڭ. ئالدى بىلەن رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بىلەن تونۇشۇپ ئۆتىلى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: سىلەرنىڭ ئەڭ ياخشىڭلار قۇرئاننى ئۆگەنگەن ۋە ئۆگەتكەنلىرىڭلاردۇر. بۇ ھەدىسنى دەرھال ئەمەلىيىتىڭىزگە تەتبىقلاڭ. بۇ سانلارنى، يۇقىرىدا ئۆگىنىپ ئۆتكەن سانلارنى يېنىڭىزدا ئولتۇرغان دوستىڭىزغا ئۆگىتىڭ. ئائىلىڭىزگە، بالا-ۋاقىلىرىڭىزغا، ھەمراھلىرىڭىزغا ئۆگىتىڭ. تاماملىغان ھامان ئۇ سىزگە ئۆگەتسۇن. مۇشۇنداق قىلىپ يادىمىزدا تۇتىمىز، ئىنشائاللا. قۇرئاننى ئۆگىنىش شۇنداق ئاسان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز قۇرئاننى چۈشىنىشنى ۋە ئەستە ساقلاشنى ئاسانلاشتۇردۇق دېگەن. شۇڭا قۇرئاننى ئۆگىنىش قىيىن دېگەن گەپ شەيتاننىڭ ۋەسۋەسىسىدۇر. بۇنداق گەپنى خىيالىڭىزغىمۇ كەلتۈرۈپ قالماڭ ۋە ھەم ئاغزىڭىزدىنمۇ چىقىرىپ يۈرمەڭ. ئەجەبا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇرئاندىكى سۆزىگە قارشى چىقىمىزمۇ؟ ئاللا بىزنى ئەپۇ قىلغاي. نەئۇزۇبىللا. ئەمدى بىز قۇرئاننى ئۆگىنىشنىڭ قانداق ئاسان ئىكەنلىكىنى مىسال بىلەن كۆرۈپ باقىلى. ئەگەر سىز بىر نامازدىكى ھەر بىر سۆزنىڭ مەنىسىنى ئۆگىنىۋالسىڭىز، مەسىلەن، بىز كۈندىلىك نامىزىمىزدا كۆپ ئوقۇيدىغان سۈرىلەرنىڭ مەنىلىرىدىن سۈرە فاتىھە، سۈرە ئەسر، نەسر، كافىرۇن، ئىخلاس، فەلەق، ناس ھەم شۇنىڭ بىلەن بىرگە شۇ نامازلىرىمىزنىڭ تولۇق ئادا بولۇشىغا كېتىدىغان ئەزان ۋە تەكبىرنىڭ مەنىلىرى، تاھارەت ئېلىشتىكى دۇئالار، رۇكۇ، سەجدىدە قىلىدىغان دۇئالار، زىكىرلەر، تەشەھھۇد، يەنى ئەتتەھىيياتۇ لىللاھى ۋەسسالاۋات، بۇنىڭ مەنىلىرى، ئاللاھۇممە ساللى ئەلا مۇھەممەد، ئاللاھۇممە بارىك ئەلا مۇھەممەد، ھەم رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنە ۋە فىل ئاخىرەتى ھەسەنە ۋە قىنا ئازابەننار قاتارلىق دۇئالارنىڭ مەنىلىرىنى بىلىۋېلىش بىلەن بىرگە، پۈتۈن بەدەن ئىشقا سېلىنىدىغان، يەنى TPI، پەۋقۇلئاددە ئاددىي گىرامماتىكا ئارقىلىق قۇرئاندا 41 مىڭ قېتىم كۆرۈلىدىغان ياكى قۇرئاننىڭ 50 پىرسەنتىنى ياكى ھەر بىر قۇردىكى سۆزلەرنىڭ يېرىمىنى ئىگىلەيدىغان 232 سۆزنى ئۆگىنىۋالالايمىز، ئىنشائاللا. يەنى قۇرئاندىكى ھەر ئىككى سۆزنىڭ بىرى نامازدا ئۇچرايدۇ. بۇنىمۇ ئۆگىتىڭ ئۆزئارا، ئىنشائاللا. بۇ 20 سائەتلىك دەرس تۈگىگەندىن كېيىن، سىز يەنە كۆپ ئوقۇلىدىغان دۇئالارنى ئاساس قىلغان ئىككى دەرس ئارقىلىق تەخمىنەن 300 سۆزنى ئۆگىنىۋالىسىز ۋە قۇرئاندىكى سۆزلەرنىڭ 70 پىرسەنتىنى، شۇنداقلا زۆرۈر گىرامماتىكىلىق بىلىملەرنى ئىگىلەپ بولغان بولىسىز، ئىنشائاللا. ئەمدى بۇ ئۈچ دەرس تۈگىگەندىن كېيىن، دەسلەپكى پارىدىكى ھەر بىر قۇردا سىز بىلمەيدىغان سۆز ئىككىدىن ئاز بولىدۇ. بۇ ئۈچ دەرسلىك تۈگىگەندىن كېيىن، ھەر بىر بەتتە قالىدىغان ناتونۇش سۆزلەرنىڭ مىقدارى بىرىنچى پارىدا 20 ئەتراپىدا. سىز بىلمەيدىغان سۆزلۈك قاپ قالىدۇ. ئىككىنچى پارىدىن بەشىنچى پارىغىچە 12لا خەت قالىدۇ. ئالتىنچى پارىدىن 28-پارىغىچە ھەر بىر بەتتە پەقەت ئالتە ئەتراپىدىلا خام سۆز قاپ قالىدۇ، سىز بىلمەيدىغان. 29-پارە، 30-پارىلەردە 12دىن خام سۆز قاپ قالىدۇ. ئەمدى پۈتۈن قۇرئاننى ئۆگىنىپ چىقماقچى بولساق، بۇ ئۈچ دەرستىن كېيىن قۇرئاننىڭ ھەر بىر بېتىگە يېرىم سائەت كېتىدۇ. يەنى 600 بەتكە پەقەت 300 سائەت كېتىدۇ. بىز ھازىر تونۇشتۇرۇپ ئۆتكەن 20 سائەتلىك كۇرستىن ئۈچ كۇرسنى 60 سائەت دەپ ھېسابلىساق، ما 300 سائەتنى قاتقان ۋاقتىدا جەمئىي 360 سائەتلا كېتىدۇ. ئەلھەمدۇلىللا، بۇ بەكلا ئاسان ئەمەسمۇ؟ ھاياتتا پىلانسىز ياشىغانلىق مەغلۇبىيەت ئۈچۈن پىلان تۈزگەنلىكىڭىز بولىدۇ. يەنى پىلانسىزلىقىڭىز مەغلۇبىيەت ئۈچۈن پىلان تۈزگەنلىكىڭىزدۇر. ئەمدىغۇ قۇرئاننى چۈشىنىشنىڭ قانچىلىك ئاسان ئىكەنلىكىنى بىلگەنسىز. شۇڭا پىلان تۈزۈڭ، ئىنشائاللا. مەسىلەن، ئېلىپ ئېيتساق، تاماق يېيىش ئۈچۈن پىلان تۈزمىگەنلىكىڭىز، ئاچ قېلىش ئۈچۈن پىلان تۈزگەنلىكىڭىزدىن دېرەك بېرىدۇ-دە. ئەگەر سىز قۇرئاننى ئۆگىنىش ئۈچۈن 360 سائەت ۋاقىت سەرپ قىلىشنىمۇ خالىمىسىڭىز، بۇ سىزنىڭ قۇرئاننى ئۆگەنگىڭىز يوقلۇقىدىن دېرەك بېرىدۇ. بۇ كۇرسىمىزنىڭكى نىشانىنىڭ ئىككىنچىسى، سۆزمۇسۆز ئۆگىنىش ۋە پۈتۈن بەدەننى ئىشقا سېلىش، يەنى TPI ئۇسۇلى ئارقىلىق سىزگە قۇرئاننى چۈشىنىشنى قانداق باشلاشنى، بۇنىڭ ئاددىي ئۇسۇلىنى ئۆگىتىش. شۇنداقلا قۇرئاندىكى سۆزلەرنىڭ 50 پىرسەنتىنى ئۆگىتىش، ئىنشائاللا. ئۈچىنچى نىشانى، سىزگە يەتتە سۈرىنى ۋە نامازدىكى زىكىرلەرنى ئۆگىتىش ئارقىلىق سىزنىڭ نامازنى خۇشۇ، يەنى ئاللاھتىن ھەقىقىي ئەيمىنىش بىلەن ئوقۇشىڭىزغا ياردەم بېرىش، ئىنشائاللا. ئۆزىمىزنىڭ نامازلىرىنى تەكشۈرۈپ باقىدىغان بولساق، نامازلىرىمىزدىكى ئەڭ زور مۈشكۈلاتلاردىن بىرى نامازلىرىمىزنى خۇشۇ بىلەن ئوقۇيالماسلىق. نامازنى خۇشۇ بىلەن ئوقۇشقا توسالغۇ بولىدىغان ئەڭ چوڭ ئامىل ۋەسۋەسە، يەنى شەيتاننىڭ نامازدىكى ۋەسۋەسىلىرىدۇر. ئالدى بىلەن بىز مېڭىمىزنى تەكشۈرۈپ كۆرەيلى. بىز بىرلا ۋاقىتتا بەش ئىشنى تەڭلا قىلالايمىز. يەنى مېڭىمىزنىڭكى بەش قانىلى بار بولۇپ، بۇنى مىسال قىلساق، مەسىلەن، سىز ماشىنا ھەيدەۋېتىپ، بىرلا ۋاقىتتا رولنى باشقۇرالايسىز، تورمۇزنى تىزگىنلىيەلەيسىز، دوستىڭىزغا ياكى يېنىڭىزدا ئولتۇرغانلارغا يا ھەمراھلىرىڭىزغا، باشقىلارغا گەپ قىلالايسىز، تېلېفوندا سۆزلىشەلەيسىز، يولغا قارىيالايسىز ھەم بارماقچى بولغان دۇكان ياكى ئورۇنلارنى ئىزدىيەلەيسىز. دېمەك، بىزنىڭ بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياراتقان مېڭىمىزنىڭ نۇرغۇن قاناللىرى بار بولۇپ، بىز ناماز ئوقۇغان ۋاقتىدا بۇ قاناللارنىڭ ھېچقايسىسىنى بىكار قويماسلىقىمىز كېرەك. يەنى ناماز ئوقۇغاندا نامازنى قىرائەت بىلەن ئوقۇشىمىز كېرەك. تەجۋىدكە رىئايە قىلىشىمىز كېرەك. نېمە دەۋاتقانلىقىمىزنى چۈشىنىپ ئوقۇشىمىز كېرەك. ئوقۇۋاتقانلىرىمىزنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ ئوقۇشىمىز كېرەك. ئۇنى ھېس قىلىپ ۋە تەسىرلىنىپ ئوقۇشىمىز كېرەك. ھەمدە شۇنىڭ بىلەن بىرگە ئەسكەرتىشكە توغرا كېلىدۇكى، بىز نامازلىرىمىزنى خۇشۇ بىلەن، يەنى پۈتۈن دىققىتىمىزنى يىغىپ، پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن بىلىپ تۇرۇپ، توغرا تەلەپپۇز قىلىپ ئوقۇشىمىز ئۈچۈن بۇ جەدۋەلدىكى كۆرسىتىلگەن ئەرەب تىلىدا جەمئىي 28 ھەرپ بار بولۇپ، بۇنىڭ ئىچىدىكى 20 ھەرپ ئۇيغۇر تىلى ئېلىپبەسىدە بار. سىز پەقەت يۇقىرىقى جەدۋەلدە سول تەرەپتە كۆرسىتىلگەن سەككىز ھەرپنى، يەنى ھە، تا، ئەين، ساد، سە، زال، داد، زا قاتارلىق سەككىز ھەرپنى توغرا تەلەپپۇز قىلىشنى ئۆگىنىۋالسىڭىزلا، ئەرەبچىنى، يەنى جۈملىدىن قۇرئاننى توغرا تەجۋىد بىلەن ئوقۇيالايدىغان بولىسىز، ئىنشائاللا. بۇ سەككىز ھەرپنى ۋە قالغان ھەرپلەرنى توغرا تەلەپپۇز قىلىشنى ئۆگىنىۋېلىش بىزنىڭكى قۇرئاننى، يەنى نامازنى خۇشۇ بىلەن ئوقۇشىمىزغا، توغرا ئەجىرگە ئېرىشىشىمىزغا بىۋاسىتە پايدىسى بولىدىغان بىردىنبىر ئۇسۇل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە مۇشۇ فىتنە-پاسات مەزگىللىرىدە قۇرئاننى توغرا ئوقۇش ئۈچۈن شۇ قۇرئاندىكى ھەر بىر ھەرپلەرنىڭكى ھەقلىرىنى، توغرا ئاتىلىشىنى ئۆگىنىۋېلىشىمىزغا ھەم ئۆگىنىپ بولغاندىن كېيىن ئەمەلگە سېلىپ، باشقىلارغا تارقىتىشقا سەۋەبچى بولۇشىمىزغا ياردەم بېرىشىنى تىلەيمىز. ئەگەردە ئۇنداق قىلالمىساق، شەيتان بىزگە ئاسانلام ھۇجۇم قىلالايدۇ-دە، بىزنىڭ نامىزىمىزنى بۇزۇۋېتىدۇ. ئاددىي بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەگەر بىز نامازدا نېمە دەۋاتقانلىقىمىزنى چۈشەنمىسەك، دىققىتىمىزنى يىغالىشىمىز ئاساسەن مۇمكىن ئەمەس. بۇ دەرس نامازنى ۋە ئۇنىڭدىكى ھەر بىر زىكىرنى چۈشىنىپ، نامازدا ھەقىقىي خۇشۇ ھاسىل قىلىشنى ئاساسىي مەقسەت قىلغان. بۇ 20 سائەتلىك كۇرسىمىزنىڭ نىشانلىرىدىن تۆتىنچىسى، سىزگە قۇرئاننى ھاياتقا قانداق تەتبىقلاشنى ئۆگىتىش، بىئىزنىللا. ھەر بىر قېتىملىق ئۆگىنىشتىن كېيىن ھېس قىلغانلىرىمىزنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ تۇرۇپ، سوراپ، باھالاپ، پىلانلاپ، ئۇنى تارقىتىشىمىز كېرەك. بۇلارنى قانداق ئىجرا قىلىش، يەنى روياپقا چىقىرىشنى بىر ئازدىن كېيىن ئىنشائاللا سىزگە ئۆگىتىمىز. بۇ دەرسلىكلىرىمىزنىڭكى يەنە بىر نىشانىسى، يەنى بەشىنچىسى، ئېتىقادىڭىزنى كۈچەيتىش ۋە ئەمەللىرىڭىزنى ياخشىلاش. بۇ گۈزەل ئەخلاقنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، ئەلۋەتتە. ناماز ھەر كۈنى بىزنىڭ ئاللاھقا، ئاخىرەتكە، ئاللاھ نازىل قىلغان كىتابلارغا، پەيغەمبەرلەرگە ۋە قازا ھەم قەدەرگە، تەقدىرگە بولغان ئىمانىمىزنى بەش ۋاق يېڭىلىشىمىزغا ياردەم بېرىدۇ. ناماز يەنە بىزنىڭ يامان ئەمەللەردىن ساقلىنىشىمىزغا ياردەم بېرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. تەرجىمىسى، ناماز ھەقىقەتەن قەبىھ ئىشلاردىن ۋە گۇناھلاردىن توسىدۇ، دېگەن. شۇ ۋەجىدىن، ئەگەر بىز نامازلىرىمىزنى ئىسلاھ قىلساق، ئاللاھ خالىسا، ھاياتىمىزنىڭ قالغان قىسمىمۇ ئىسلاھ بولىدۇ. بۇ دەرسلىك نىشانلىرىدىن ئالتىنچىسى، سىزگە قۇرئاننى ئاساس قىلغان ئەرەب ئېغىز تىلىدىكى 100 جۈملىنى ئۆگىتىش. بۇنى گىرامماتىكا قىسمىدا ئۇچرىتىسىز، ئىنشائاللا. بۇ دەرسنىڭ ئۆزگىچە ئالاھىدىلىكلىرى. بىز دەرسىمىزنى «هذا بيت كبير»، يەنى «بۇ چوڭ ئۆيدۇر» دېگەندەك جۈملىلەر بىلەن باشلىمايمىز. ئەلۋەتتە، سىز «هذا بيت كبير» دېگەن سۆزنى قەيەردە ئىشلىتىسىز؟ بەلكىم سىزنىڭ بىر ئەرەب قوشنىڭىز بار بولۇپ، ئۇنىڭ كىچىك بالىسى يىغلىغىنىچە ئالدىڭىزغا كەلسە، سىز ئۇ بالىنى پەس قىلىش ئۈچۈن قۇچىقىڭىزغا ئولتۇرغۇزۇپ، «شوف، شوف، ئۇنىڭغا قارا، هذا بيت كبير» دېيىشىڭىز مۇمكىن. ئەمما بۇنداق ئەھۋال مەڭگۈ يۈز بەرمەسلىكى مۇمكىن. شۇڭلاشقا، ئەلھەمدۇلىللا، بىز ئەڭ مۇۋاپىق ئۇسۇلنى تاللىدۇق. بىزنىڭ دەرسىمىز سۈرە فاتىھەدىن باشلىنىدۇ. ھەر كۈنى ئاللاھقا 25 قېتىم ئەتراپىدا مۇناجات قىلىش، ئەرەب تىلىنى ئاللاھ بىلەن سۆزلىشىش جەريانىدا مەشىق قىلىش. بۇ نېمە دېگەن گۈزەل باشلىنىش، نېمە دېگەن توغرا نىشان، ھە؟ بىز بەش ۋاق نامازدا تەخمىنەن 1 سائەت ۋاقىتنى ئاللاھقا ئەرەبچە نىدا قىلىش ئارقىلىق ئۆتكۈزىمىز. شۇنداق بولغان ئىكەن، ئىشنى نېمىشقا مۇشۇ يەردىن باشلىمايمىز؟ بۇ بىر ئەقەللىي ئىشتۇر. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۆگىنىش ئۇسۇلى ئەر-ئايال، قېرى-ياش، بارلىق مۇسۇلمانلارغا، ھەتتا بالىلارغىمۇ ماس كېلىدۇ تېخى. ئەمدى دەرسىمىزنى باشلايلى. تۆۋەندە بىرىنچى قۇردا ئەرەبچە تېكىست بېرىلدى. ئىككىنچى قۇردا ئۇنىڭ سۆزمۇسۆز تەرجىمىسى، ئۈچىنچى قۇردا بولسا سۆزلەرنىڭ چۈشەندۈرۈلۈشى بېرىلدى. ئالدى بىلەن ئەرەبچە جۈملىنى تولۇق ئوقۇپ كۆرۈڭ. ئاندىن ھەر بىر سۆزنى تەرجىمىسى بىلەن قوشۇپ ئوقۇڭ. ھەمدە ئاخىرىدا شۇ جۈملىنىڭ تولۇق تەرجىمىسىنى ئوقۇڭ. بىز سۈرە فاتىھەنى ۋە ياكى قۇرئاننى ئوقۇشتىن بۇرۇن، «أعوذ بالله من الشيطان الرجيم» نى ئوقۇشىمىز كېرەك. شۇڭا مۇشۇنى ئۆگىنىشتىن باشلايلى. أعوذ بالله من الشيطان الرجيم. پاناھ تىلەيمەن ئاللاھ بىلەن، دىن، شەيتان، قوغلانغان. أعوذ، مەن پاناھ تىلەيمەن. بۇ قۇرئانى كەرىمدە جەمئىي يەتتە قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. يەنى ئەئۇزۇنىڭ مەنىسى پاناھ تىلەيمەن دېگەن بولۇپ، بىز ھەممىمىز بىلگەندەك، ھاياتىمىزدا ھەرقانداق بىر ئىشنى قىلىشتىن بۇرۇن بىزگە بىخەتەرلىك ئەڭ بىرىنچى. ئاۋۋال بىز بىخەتەرلىككە ئېرىشىشىمىز، ئۆزىمىزنى قوغدىشىمىز كېرەك. ئەنىڭدىن كېيىن باشقا ئىشلارنى قىلالايمىز. ئەنىڭدىن كېيىن باشقا ئىشلارنى ئويلىيالايمىز. شۇڭا تۇنجى بولاپ بىز قۇرئان ئوقۇغان، مەيلى ھەممە ئىشنى قىلغان ۋاقتىمىزدا دېسىلە، بىخەتەرلىكنى، يەنى ئەئۇزۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سېغىنىپ پاناھلىق تىلەشنى باشلىشىمىز كېرەك. بىللاھى، ئاللا بىلەن. بۇ قۇرئاندا 2550 قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. بىللاھى، بى، بىلەن. ئاللا، ئاللا. مىن. مىن دېگىنىمىز قوشۇمچە دىن، تىن بولۇپ، بۇ سۆزنىڭ يەنە باشقا مەنىلىرىمۇ بار. قۇرئانى كەرىمدە جەمئىي 2471 قېتىم تەكرار كېلىدۇ. ئەش-شەيتان. ئەلىف لام ئەل، بۇ. شەيتان، شەيتان. شەيتان بىرلىك، شەياتىن كۆپلۈك جەمئىي بولۇپ، 88 قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. ئەل رەجىم. ئەل بۇ، رەجىم قوغلانغان. جەمئىي ئالتە قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. سىز شەيتاننى ئاللاھقا يېقىن دەپ ئويلامسىز؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇ ئاللاھنىڭ رەھمىتىدىن قوغلاندى قىلىنغان، رەت قىلىنغان، تاشلىۋېتىلگەندۇر. ھەر قېتىم قىرائەت قىلغىنىڭىزدا، ئۆگىنىشتىن كېيىن ھېس قىلغانلىرىڭىزنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈپ، سوراپ، باھالاپ، پىلانلاپ تارقىتىڭ. بۇنىڭ قانداق ئىجرا قىلىنىدىغانلىقىنى كېيىنكى باسقۇچتا ئۆگىنىمىز، ئىنشائاللا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماندا ئەرشنىڭ ئۈستىدە بولسىمۇ، لېكىن ئىلمى ئارقىلىق بىزگە تولىمۇ يېقىندۇر. ئۇ بىزنىڭ ئويلىغانلىرىمىزنىمۇ، كۆڭلىمىزدە پۈككەنلىرىمىزنىمۇ بىلىپ تۇرىدۇ. يۇقىرىقى پاناھ تىلەش دۇئاسىنى ئاللا دۇئايىمىزنى چوقۇم ئىجابەت قىلىدۇ دېگەن قەتئىي ئىمان بىلەن قىلىڭ. ئۇنداقتا بىز شەيتان توغرۇلۇق ئازراق چۈشەنچىگە ئېرىشەيلى. شەيتان زادى كىم؟ ئۇ بىزنىڭ ئەڭ چوڭ ۋە ئەڭ خەتەرلىك دۈشمىنىمىز. ئۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپلا ئىنسانلارنى ئازدۇرۇشتا غايەت زور تەجرىبىگە ئىگە بولغان. ئۇ ھەتتا ئادەم ئەلەيھىسسالامنى ئازدۇرۇپ، جەننەتتىن چىقىپ كېتىشىگە سەۋەبچى بولغان. ھازىر ھايات ياشاۋاتقان ھېچقايسىمىز شەيتانغا قارشى تۇرۇشتا ئادەم ئەلەيھىسسالامدىن ئەقىللىق بولالمايمىز. شەيتان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۆزىنىڭ بىزگە ئوڭ-سول، ئالدى-كەينىمىزدىن ھۇجۇم قىلىدىغانلىقىنى ئېيتقان. يەنە بىر يېرى، بىز شەيتاننى كۆرەلمەيمىز، ئۇنى ئۇرالمايمىز ۋە ياكى ئۇنى ئۆلتۈرۈۋېتەلمەيمىز. ئۇنى ياخشىلىققا قايىلمۇ قىلالمايمىز. شۇ ۋەجىدىن شەيتانغا قارشى بىردىنبىر ئەڭ كۈچلۈك چارە يۇقىرىقى جۈملىدە كۆرسىتىلگەن شەكىلدە ئاللاھقا سېغىنىپ، شەيتاننىڭ شەررىدىن پاناھ تىلەشتۇر. شەيتان ئاللاھقا ئاسىيلىق قىلغانلىقتىن، ئاللاھنىڭ رەھمىتىدىن قوغلانغان. بۇ قوغلاندى شەيتان بىزنىڭ ئۆزىگە ئەگىشىشىمىزنى ۋە ئۆزىگە ئوخشاش بولۇشىمىزنى ئارزۇ قىلىدۇ. ئۇ ھەر ۋاقىت بىزنى دوزاخقا كىرگۈزۈش ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر ۋاقىت شەيتاننىڭ ھۇجۇمىدىن كېلىدىغان خەۋپنى ئۇنتۇپ قالماي، خۇددى بىر نەچچە كۈن ئاش-تاماقسىز قېلىپ، ئاچلىقتىن قىينىلىپ، يېمەكلىك تىلىگەن تىلەمچىگە ئوخشاش، شەيتانغا قارشى ئاللاھتىن پاناھ تىلەيلى. ھەر بىرىمىزنىڭ يېنىدا، ئۆيىدە، ئىشخانىسىدا، بازاردا، بىز يالغۇز قالغان ۋاقىتلىرىمىزدا ياكى تېلېفون ئويناۋاتقان ۋاقىتلىرىمىزدا ياكى كومپيۇتېرنىڭ ئالدىدا تۇرغان ۋاقىتلىرىمىزدا ۋە ياكى دوستلىرىمىز بىلەن بىللە بولغان ۋاقىتلىرىمىزدا يېنىمىزدا تۇرۇپ بىزگە ۋەسۋەسە قىلىدىغان بىردىن شەيتان بار. بىز ھەر ۋاقىت شەيتان بىلەن توختاۋسىز ئۇرۇش ھالىتىدە تۇرىمىز. بىخەتەرلىكنى بىرىنچى ئورۇنغا قويۇش شەيتانغا قارشى بۇ ئۇرۇشتا ئۇتۇق قازانغان كىشىنىڭ ئادىتىدۇر. شۇنداقلا بۇ بىز سۈرە فاتىھەدە ئۆگەنمەكچى بولغان 12 ئادەتنىڭ بىرىنچىسىدۇر. يەنى شەيتان ۋەسۋەسىلىرىدىن ئۇتۇق قازىنىش ئۈچۈن يېتىلدۈرىدىغان 12 ئادەتنىڭ بىرىنچىسى شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سېغىنىپ پاناھ تىلەش كېرەك. ئەمدى دەرسىمىزدىكى ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىمنىڭ تەرجىمىسىنى قىلىپ ئۆگىنىڭ. سىز بۇ دەرسلىكلىرىمىزدىن نېمىلەرنى ئۆگىنەلەيسىز؟ سىز بۇ دەرسلىكتىن قۇرئانى كەرىمدىكى ئەڭ قىسقا سۈرىلەردىن يەتتە سۈرە ۋە نامازدىكى زىكىرلەر ۋە ئۇلارنىڭ تەرجىمىلىرى، يەنى مەنالىرىنى، يەنە ئاددىيلاشتۇرۇلغان ئەرەب تىلى گىرامماتىكىسى، تەخمىنەن 100 پارچە ئەرەبچە دىيالوگ، بۇلاردىن سىرت، تەسەۋۋۇر ۋە ھېس قىلىش ئارقىلىق قىرائەتنى قانداق ياخشىلاش، بۇ سۈرە ۋە زىكىرلەرنى ھاياتىمىزغا قانداق تەتبىقلاش قاتارلىقلارنى ۋە شۇنداقلا يۇقىرىقىلارنىڭ ھەممىسىنى پەقەت 20 سائەتتىلا تاماملىيالايسىز، ئىنشائاللا. ئەمدى نامازلىرىمىزنى يەنە تەكشۈرۈپ باقىدىغان بولساق، نامازلىرىمىزدا ئۈچ ئېغىر مەسىلە بار. بەلكىم سىزدە بۇ مەسىلىلەر بولماسلىقى مۇمكىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە بۇ مەسىلىلەردىن قۇتۇلۇشقا ياردەم قىلغاي. بىرىنچىدىن، بىز ناماز ئوقۇغاندا بىز قىرائەتنى بەك تېز قىلىمىز. مىسالغا ئېلىپ ئېيتساق، ئەگەر بىزنىڭ بىر كاتىپىمىز بولۇپ، ئۇ كاتىپىمىز بىزگە ئاشۇنداق تېز گەپ قىلسا، بىز چوقۇم ئۇنىڭغا، «ئالدىرىمايراق گەپ قىلساڭچۇ، سەن گەپ قىلىشنى بىلەمسەن يوق؟» دېمەسمىزمۇ؟ بىز نامازدا خىيال سۈرۈشكە ناھايىتى ئامراق. ئەگەردە شۇ كاتىپىڭىز سىزگە، «ئەپەندىم، سىز ھەقىقەتەن ئېسىل ئادەم، سىزگە كۆپ رەھمەت، ياخشىلىقىڭىزنى ئۇنتۇپ قالمايمەن» دېسە، ئەمما سىز ئۇنىڭ خىيالىنىڭ باشقا يەردە ئىكەنلىكىنى، سىزگە گەپ قىلغاچ توپ ئويناشنى، نەرسە-كېرەك سېتىۋېلىشنى خىيال قىلىپ يۈرگەنلىكىنى بىلسىڭىز، ئۇنىڭ تەشەككۈرلىرىدىن مەمنۇن بولارسىزمۇ؟ بىز ھېسسىياتسىز قىرائەت قىلىمىز. كاتىپىڭىزنىڭ سىزگە ئالدىرىماي ھەم دىققىتىنى يىغىپ، ئەمما ھېسسىياتسىز شەكىلدە ئۆلۈكتەك گەپ قىلىشىنى ياقتۇرامسىز؟ بىز نامازنى ئەنە شۇنداق ئوقۇيمىز. يەنى ھېسسىياتسىز ئۆلۈك نامازدەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە تەۋفىق، ھىدايەت ئاتا قىلغاي. نامازلىرىمىزنى ئىسلاھ قىلىشىمىزغا ياردەم قىلغاي. ئامىن. ھەممىمىز بىلگىنىمىزدەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى بۇ دۇنياغا ئىبادەتكە ياراتقان. ئىبادەتنىڭ ھەممىسىدە سىناق بولىدۇ. ياكى ئۆز نەپسىمىز ئۈچۈن تاللاش، ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رازىلىقى ئۈچۈن تاللاش. ھەر بىر ئەمەللىرىمىزدە ئاللاھنىڭ رىزالىقىنى كۆزلىگەن ئاساستا نىيەت ھەم بەل باغلىشىمىز كېرەك. ئەمدى نامازدىكى ۋەسۋەسىگە كېلەيلى. بىر ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نامازدىكى ۋەسۋەسە ھەققىدە شىكايەت قىلىپ، «شەيتان مەن بىلەن نامىزىمنىڭ، قىرائىتىمنىڭ ئارىسىغا كىرىپ، مېنى ئېلىشتۇرۇۋېتىدۇ» دېۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ئۇ خەنزاب ئىسىملىك شەيتاندۇر. ئەگەر ئۇ ساڭا ۋەسۋەسە قىلسا، ئاللاھقا سېغىنىپ ئۇنىڭدىن پاناھ تىلىگىن ۋە سول يېنىڭغا ئۈچ قېتىم قۇرۇق تۈكۈرگىن» دېگەن. ئەمدى بىز بۇ ساھابىنىڭ ۋەسۋەسىگە تۇتقان چارىسىگە قاراپ باقايلى. ئۇ ساھابە، «مەن شۇنداق قىلغان ئىدىم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى مەندىن يىراقلاشتۇردى» دېگەن. سەھىھۇل مۇسلىم، 2203-ھەدىس. بىز قىرائەت قىلىشتىن ئىلگىرى مۇشۇ ھەدىسكە ئەمەل قىلىشىمىز لازىم. ئەمما بۇنداق قىلىشتىن ئىلگىرى خۇددى بىز دۇنيالىقتا ئوغرى كىرىشتىن ساقلىنىش ئۈچۈن ئۆيىمىزنىڭ ئىشىك دېرىزىلىرىنى مەھكەم تاقاپ، ئوغرى كىرىشنىڭ ئالدىنى ئالغىنىمىزغا ئوخشاش، مېڭىمىزنىڭ شەيتان كىرىدىغان ئىشىك-دېرىزىلىرىنى تاقىشىمىز كېرەك. ئۇنداقتا بۇ ئىشىك-دېرىزىلەر ياكى مېڭىنىڭ قاناللىرى زادى نېمە؟ بۇنى كېلەر قېتىمدا ئۆگىنىمىز، ئىنشائاللا. ئەلھەمدۇلىللا. بۈگۈنكى دەرسىمىز قۇرئاننى چۈشىنىشنىڭ ئاددىي ئۇسۇلى، بىرىنچى دەرس ناماز ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇنىڭدىن كېيىنكى ئۆتۈلىدىغان 20 سائەتلىك دەرسنىڭ ئومۇمىي چۈشەندۈرۈشىنى ئاڭلىدىڭلار. ئەمدى بىراز دەم ئالغاندىن كېيىن بىرىنچى دەرسنىڭ B، يەنى گىرامماتىكا قىسمى، خام سۆز قىسمىنى ئۆگىنىشكە باشلايمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.